سلام زخبركم تخطاتلتي سينما سمرة علتاو في السامتات سبورت حزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم اب تاريخو نمبل عسران سلسن جزيو زكاير زولو سانتوس تورداون اندر حموس عسر شعات الطري بخلاي مدرخ قصيل وعلوم ابزا مدرخ دما تقادم تنبيتن 54 بشومون كيلومتر زرح التورد دريما كايدوم نزخلت المدرخ أسترالياوي أبال كلب يامبو فيزما روهان دانيس أب ساعات بجمجم 38 نطبح 5 كيلومتر إن تقعزان وردروم ب4 ساعات 4 كاليتات بمزام قدام يكونوا تعويتهم ودها جرو جين فاين بخلت تخليطات ديحرو قال أي سويسرلانداوي ماورو شميل بتماسال جزية ديحرو سال سايتر تحيزور الدروزازيموم ኤርትራዊ አባል አሜሪካዊ ጋንታ ትሬክስ ጋፍሬዶ ናትናኤል ተስፋጽያን ካብ ዕውት ሮሃን ደኒስ ብ11 ኻሊታት ዲሕሮ መበል 39 ደረጃ ሒዙ ውድድሩ ዛዚሙ عود كلاي مدرخ أسترالياوي روهان دانيس بشوعات ساعة 44 دقيقة 41 كاليتاتن سانتوس تور داون أندر بمريحنته يقلص اللهم جاي فاين بسلسة خليطات ديحرو كالاي أمريكاوي ماغناس شيفيلد مام ب10 خليطات ديحرو سالساي ترتحيز اللهم ناتنايل تسفاتيان كم مراحي روهان دانيس ب34 كاليتات ديحرو أقدم كاب حيز وزن بر درجة ب10 شوعات درجة تمحيش مبل 31 ترتحيز اللهم أسترالياوي ناشكوا تقادماي إيوان كاليب ب4 نتبيم كتاليا ماليا كاب جرمناوي في الباو هاوس تركبوا اللهم روهان دينيس ب3 نتبي سعبو جرمناوي في الباو هاوس دمام بتماس سالي 3 نتبي سالساي كوينو يسعبو مالهم أسترالياوي جاي فاين ب10 نتبي أمبس عقب سانتوس تورداون أندر كوينو يمرح اللهم إيطالياوي أليساندرو كوفي بشمون نتبي كال أي كازاكستاناوي ديميتري غوريزديف دمام بشوعات نتبي سالساي ترتحيز اللهم أمريكاوي ماغناس شيفيلد بشوعات ساعة 44 دقيقة 53 كاليتاتن سعادة نيبلس من السيمالي عكيبو اللهم فرنساوي هوغو بيج بخلت خليطات ديحرو كال أي إيطالياوي لورينزو جيرمان دما ب10 خليطات ديحرو سالساي ترتحيز اللهم بغانتا بيلجماويت ألبيسين ب23 ساعة 14 دقيقة 58 كاليتاتن قداميت خوينات مرحلام إنيوس ب4 خليطات ديحرا خلقيتي UAE إمريتس دمام بشوعات خليطات ديحرا سالساي ترتحيز اللام سالساي مدرخ سانتوس تور داون أندر عربي عسرات الريب سالساي مدرخ وقصيلة وعليوم أبزا ساسيت مدرخ دما تقادمتي 216 كيلومتر زرحقة ورد دركا كايديوم نيوكريناوي ميكايلو مودريك بتشيلسي استمنطلت أرسنال نبيلجماوي أتقاعي برايتون لياندرو تروسار نمفرام تقاريبا خمزلام كإلا مسرح مسجار تتصاوتي إيطالياوي تأمان غازيتينيا فابريزيو رومانو حبيروم رومانو وسيخو أرسنال نتود 28 أتقاعي مسان ختصاوت بولك درجات تسمامعة ألا كبلون وسيخو غليصوم كبرايتن كسنابت بمدلايو مس أسلطاني روبرتو دي زربيز تقرافت تروسارد أبزور حكلبو برايتن أنصار كلبات ليفربول إيفرتون ميلسبرون أبزكيرو تمقطمات كم مسارع تاغانتا كإلا يترأيون نكونتاتو بقربة تكاتل صنحت أرسنال نتروسارد ناب إمريتس نمقعازو فرق عمام زازيماتو كم زلايو زقاو حزلهم بمالي حقراوت جانتا بيلجوم 24 هقراو قطمات زكايرة تروسارد أبزع عمية سبورت أب مدرق بريمير ليج إنجليز كاب تسلفو لهم 16 قطمات شوعات شوطون 3 قربن جيرلهم أب كلتشن 10 شعاتن كبيلجومات كلب جينك نا برايتن ستصنبر تروسارد بدمر بماليا برايتن 216 قطمات كايدن كله 25 شوطون 10 4 قربن جيرلهم أبز حلفو معالتات توتنهام نزاعات كعين مفرام زغربتو 13 مليون باوند بكلب برايتن كم سنسقات فلت يوم ناب كلب برايتن وقعوت قلب زي غربت أرسنال بحجي تقربت قلب نبرايتن أعقاب مزي كون كم ناي ميكايلو مودريك قهت ما كم زخل أبعد تصاوتي أفلوت أزلو موغنات يتنقل لهم نزبها قطو تصاوتي نممصا زي إقما تشيلسون بحقا خوينام نتمسرح تكاتلو خمزة لايف زنقر كاب مسارع برايتن تاليو بين الممدات زكاي زلو تروسارد بكلب برايتن 10 مليون باوند تتنمينو كم زلو يفلات أب حماق ومنا كم زلا زنقر الله وستهام إنجليزاوي أتقعي أستون فيلا داني إنجلس 15 مليون باوند كفيلة خطفرمهم أب سممع مسيحة كم زلا زسان حبيرام أب زعمة سبورت أب تشعات قطمات أستون فيلا ترايك سلف زخ ألم ودي 3 عامة إنجلس شدوش تشوتو كم زقب كي اليوم
ንእንግሊዝ ሕክምናዊ መርመሩ ንምክያድ መደብ ሓንቲ ዘላ ዌስትሃም ኣቀዲማ 12 ሚልዮን ክትከፍል እንከላ እቲ ዝተረፈ 3 ሚልዮን ድማ ዲሕራ ከተስዕቦያ ካብ 19 ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ 15 ሸቶ ጥራይ መዝጊባ ዘላ ዌስትሃም ምምፃ እንግሊዝ ምስ ምህላው ሚካኤል አንቶኒዮን ጂያን ሉካስ ከማካን ኣብታ ጋንታ ተሓዊስዋ ካብቲ ዘላቱ ዓዘቕቲ ክትናገፍ ከም እትኽእል ብርክት ዝበሉ ተንተንቲ ስፖርት ግምታቶም ይህብለው ማንቸስተር ሲቲ ንኣካፋሊ ኣርጀንቲናዊት ክለብ ቬለስ ሳርስፊልድ ማክሲሞ ፔሮነ ንምፍራም ኣብ ስምምዕ በፂሓ ከም ዘላ ጎል.ኮም ሓቢራ ማንቸስተር ሲቲ ነዚ ወዲ 20 ዓመት ኣከፋፋሊ ካብ ዝሓለፈ ዓመት ወርሒ መስከረም ኣትሒዛ ክትከታተሎ ከም ፀንሐት ጎል.ኮም ወሲኻ ገሊጻ ኣብ መወዳእታ ወርሒ ታሕሳስ ናይዚ ዓመት ምስ ክለቡ ዝኣሰረ ውዕሊ ዘብቅዕ ፔሮነ ወላ እኳ ብክለቡ 8 ሚልዮን ፓውንድ መፍረሲ ውዕሊ ተለጢፉሉ እንተፀንሐ ኣብታም ክለብ ማንቸስተር ሲቲ ግን ኣገልግሎት ናይዚ እናተኸላኸለ ዘከፋፍል ተፃዋታይ ንምርካብ 9.3 ሚልዮን ፓውንድ ወፃኢታት ገይራላ ፔሮነ ንክለቡ ቬለስ ሳርስፊልድ መዝነት ሓለቓ ጋንታ መሪሑ ክሳፍር ፍጻመ ኮፓ ሊበርታዶረስ ዝበፅሕ ተፃዋታ እዩ ኣብዚ እዋን ምስ ሃገራዊት ጋንታ ኣርጀንቲና 20 ዓመት ብምዃን ኣብ ኮሎምቢያ ኣብ 20 ዓመት ናይ ደቡብ ኣሜሪካ ውድድራት ተጸሚሩ ዘሎ ፔሮነ እቲ ውድድር ድሕሪ ምዛሙ ሕክምናዊ ምርመራ ንምግባር ናብ እንግሊዝ ከቕንዕ እዩ ፔሮነ ቅዲ ኣጻውቱ ምስ ኣካፋሊ ባርሴሎና ፍራንክ ዲዮንግን ኣካፋሊ ሪያል ማድሪድ ፌደሪኮ ቫልቨርደን ዝመሳሰሉ እዩ እንግሊዛዊ ናይ ቅድም ተጻዋታይ ማንቸስተር ዩናይትድን ሃገራዊት ጋንታ እንግሊዝን ዴቪድ ቤካም ኣብ መድረኽ ፕሪምየር ሊግ እንግሊዝ ብመንገዲ ነጻ ቅላዕ 18 ሸቶታት ብምዝጋብ ዛጊድ መወዳድርቲ ዘይረኸበ ዘሎ ተጻዋታይ እዩ ዴቪድ ቤካም ናይ መጀመርያ ብነጻ ቅላዕ ዘመዝገባ ሸቶ ኣብ 1996 ኣንጻር ሳውዝሃምፕተን ከመዝገባ እንከሎ ናይ መወዳእታ ድማ ኣብ ግንቦት 2003 ኣንጻር ኤቨርተን መዝጊብዋ ይኹን እምበር መሪሕነት ቤካም ዘቋርጸሉ ግዜ ነዊሕ ኣይክኸውን እዩ ምክንያቱ ኣብ ኩዕሶ እግሪ ዓለምና ሓደ ድንቂ ሃራም ነጻ ቅላዕ ተቐልቂልሎ ሓለቓ ጋንታ እንግሊዛዊት ክለብ ሳውዝሃምፕተን ዋርድ ፕራውስ ሳውዝሃምፕተን ዝሓለፈ ሰሙን ንኤቨርተን 2-1 ኣብ ዝረታዕትሉ ፀወታ ዋርድ ፕራውስ ብመንገዲ ነጻ ቅላዕ ካልእ ሸቱ ኣብዚ ዓመት ኣመዝጊቡ እዚ ድንቂ ሃራም ነጻ ቅላዕ ዝሓለፈ ዓመት እውን 4 ሸቶ ብመንገዲ ደው ዝበላ ኳዓሳስዩ ኣመዝጊቡ ኣብዚ እዋን ዋርድ ፕራውስ ብድምር ብመንገዲ ነጻ ቅላዕ ዘመዝገበን ሸቶታት 16 በፂሐን ኣለዋ ኣብ ቀጻሊ 2 ሸቶታት ብመንገዲ ነጻ ቅላዕ ምስ ዘመዝግብ ነቲ ንልዕሊ 10 ዓመታት ብዴቪድ ቤካም ተታሒዙ ንጸንሐ ክብረ ወሰን ከም መዓራረዩ ኣሰልጣኒ ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ ኣብ ዝሓለፈ እዋናት ንዋርድ ፕራውስ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓሳብ ኣብዚ እዋን ካብ ዘለው ሃረምቲ ነጻ ቅላዕ እቲ ዝበለጸ ክብል እዩ ገሊጽዎም ክለባት ብዝተፈላለዩ ምክንያታት ካብ መሳርዕ ንዝተኣለይዎን ተጻወቲ ብዝተፈልየ ኣገባባት ኣብ ጎኖም ከም ዘለው ይሕብራየን ዝሓለፈ ሰሙን ኣብ ታሕተዋይ ዲቪዥን ዓዲ እንግሊዝ እትነጥፍ ብሪስቶል ሮቨርስ ተባሃለት ጋንታ ብኣሰልጣንያ ጆይ ባርቶን ተመሪሓ ነቲ ብሕማም ካንሰር ተጠቂዑ ኣብ ወርሒ ጥቅምቲ ናይዚ ዓመት መጥባሕቲ ዘካየደ ወዲ 26 ዓመት ኣከፋፋልያ ኒክ ኣንደርሰን ንምድጋፍ መብዛሕትኦም ኣባላት ናይታ ጋንታ ፀጉሪ ርእሶም ተመሊጦም ኣብ ጎኑ ከም ዘለው ገሊፆምሉ ካብዚ ብተወሳኺ በዛ ጋንታ ዝተበገሰ ሓገዝ ናይ ምሁላል መስርሕ ድሮ ኣብ ከላይ ሰሙኑ 30,000 ፓውንድ በፂሕሎም ፖርቱጋላዊ ኣጥቃዓይ ስዑዳዊት ክለብ ኣልነስር ክርስቲያኖ ሮናልዶ ኣብ ኩዕሶ እግሪ ብዝሰርሖ ስራሕ ብርክት ዝበሉ ሰዓብቲ ካብ ዘጥረዩ ውልቀ ሰባት ሓደ እዩ ብቁፅሪ ብርክት ዝበሉ ደገፍቱ ድማ ደገፎም ብዝተፈላለዩ መልክዕ ክገልጽሉ ጸኒሖምን ኣለውን ናይ ሓደ ህንዳዊ ኣገላልጻ ፍቕሪ ሮናልዶ ግን ኣቓልቦ ብርክት ዝበላ ማዕከናት ዜና ስሒብሎም እዚ ህንዳዊ ደጋፊ ንስም ሮናልዶን መለለይቲ ዝኾነት ቁጥሪ 7 ምስ ኩዕሶ ሓዊስዩ ኣብ ዝባኑ ተወቂጡ እቲ ቅዳፅ ጸሓፋ ክለባት ላሊጋ ስጳኛ ዝጥቀማሉ ኣገባብ መልክዕ ዝሓዘ ብምዃኑ ድማ ብዙሓት ወገናት እቲ ደጋፊ ነቲ ሮናልዶ ኣብ ሪያል ማድሪድ እንከሎ ዘመዝገበ ዓወታት ኣብ ግምት ብምእታው ከም ዝተወቀጦ ግምታቶም ይህብለው እቲ ህንዳዊ ደጋፊ ምስ ኒውስ ፍላሽ ተባሃለት ማዕከን ዜና ኣብ ዝሃቦ ርእቶም ሓደ ካብ ዕሉላት ደገፍቲ ሮናልዶ ባህርያቱን ህርኩትነቱን ካብቲ ባህ ዝብለኒ እዩ ካብ ማእከላይ መነባበሮ ዝነበሮም ስድራቤት ብምምፁ ድማ ምስኡ ዝመሳሰል ኣለኒ ንሃገሩ ፖርቱጋል ሕብንትን ተፈላጢትን ገይርዋዩ እዚ ዝበሃል ሕማቕ ልምድን ባህርያትን የብሉን እዚ ድማ ደጋፊ ክኸውን ቀሲብኒ ካብ ኣብኡ ዘለና ኣድናቆት ዝተላዕለ ድማ ስሙን ቁፅሪ ማሊኡን ኣብ ዝባነይ ክውቀጦ ወሲነ ክብል ገሊጹ ሮናልዶ ኣብ ምልጋስ ደም ዕንቅፋት ንኸይኮነ ብምባል ዛጊድ ኣብ ኣካላቱ ዝኾነ ውቃጦ ዘይብሉ ተጻዋታይ ምዃኑ ይፍለጥ እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎም ትዕዝብታት ስፖርት ኣብ ዝንፍጽም ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰላም